وطن دیوانہ بوں۔ تو ہانی ءَ اشتوش دے میر چاکر ءِ ماڑیا، ما ہانی ءِ ملکا نہ دوں جوریں بداں دلمانگی۔ ما ہانی ءِ ملکا نہ دوں جوریں بداں دلمانگی۔ ما ہانی ءِ ملکا نہ دوں جوریں بداں۔ ہاں؟ اے عظیم الشان احتجاجی دھرنا کہ تہا موجودیں مئے گران مذہبیں کماش او حیادار او مڑاداریں ورنا، دنیا ءِ امیر تریں سرزمین ءِ گریب تریں مخلوق، السلام علیکم۔ واجہ شکیل ءَ گوشتگا شمارا کہ روچ گرم انت، بلے ما مرچی شمئے جذبہ، ہما کہ وتی وطن، وتی حق، وتی ننگ، وتی ناموس ءِ واسطہ انت، آئی ءِ ترندی ءَ گنداں، روچا چہ بھی ترندتریں شمئے جذبہ و آئی ءِ سرکار بھی۔ مرچی ما گوشاں ادا جرمنی ءَ مشرقی جرمن و مغربی جرمن ءِ درمیان ءَ یک دیوالے کپت، آیان ءَ یک جاگہ کتی، آ دیوال ءَ برلین گوشتگ ئے۔ بلے مرچی ادا کجام دیوال کپتا بلوچستان ءِ توکا؟ گوادر ءِ اے مخلوق ءِ جہدا گوں اوشاں بلوچستان ءِ توکا یک دیوالے کپتا، ترس ءِ دیوال، ترس ءِ دیوال۔ ہمے ترس کہ بدماش شمارا گوں کنگا انتی۔ مرچی اے جست ادا کہ چست بیتا، پرچا بلوچا گو من میر تو میر گڑا پسا کئے چاری، لیڈرشپ ءِ جنگ مبی۔ مولانا ہدایت اللہ اگاں خدایا عزت داتا تو آئی رندا بیتا، وتی براتا عزت دیتا، یک مشت بیتا۔ لیڈری ءِ شوق کہ واجہ من لیڈر باں، آ لیڈر باں، ہمشی ما یک حالے کتا۔ ما متحد بہ بیں و یک جاگہ بہ بیں و یک مشتے بہ بیں، آ مشت شیطانانی دیما بلگی کہ آئی شکل بلگی کار کبار۔ بلوچستان و دوشی ٹالر فشریز ءَ حملہ گپتا، دارا موشو کتا، ابتلارا۔ آئی وجہ، آئی سبب، آئی علت چی ایں؟ ما ادا تچکا گوشاں ٹالر پرچا دارگ نباں؟ ٹالر ءِ پشتا کئیں؟ ٹالر ءِ پشتا ریٹائرڈ جنرل، ریٹائرڈ بریگیڈیئر، ریٹائرڈ کرنل ہمے انگا۔ اشاں عادت کتا۔ اے واحد محکمہ ایں چہ مردم بے ریٹائرڈ نہ بی۔ ملازمت چہ فارغ بی، ریٹائرڈ ایں، پر دنیا ءِ دزی ءَ بھی ہمے کناں۔ بلوچستان ءِ تہا، بلوچستان ءَ روزگار ءِ ہچ ذرائع نے۔ زراعت ءَ پامال کنگ ءَ وتی ٹالراں گوں بدماشاں۔ اودا بارڈر شما ٹوکن کتا و بارڈر ءَ یک دگہ تذلیلے کنگایاں۔ ما تیوگیں بلوچستان ءِ مرچی بلوچاں، بلوچ ورنایاں دعوت دیاں، حیاداریناں و آیاں گوشاں، اے گوادر حق دو تحریک ءَ بلوچستان حق دو تحریک ءِ توکا بدل بکنے۔ آ کجام سبب ایں کہ شما بلوچ ءِ حیاداریں؟ مرچی اے ڈول ءَ بیگے کہ بارڈر ءَ باڑ جنگا، اے بدماشاں چے کتا؟ ہمے ڈرائیور مئے رواں بلوچاں تذلیل کناں، اودا مزدوری گرنتے۔ اے زمین شمئے پت ءِ مزدور ءَ؟ بابا ششم۔ اے چیزانی پروشے۔ و شمئے طاقت شمئے اتحاد ءِ تہ ایں۔ ہر کسا گوشتا صاحب ادا ہجوم جمع ایں۔ مئے وڑے نہ گوشتا ہجوم ایں۔ بلے مرچی ثابت بیت، جی ٹی ءَ شت ات، اے ثابت کت ما ہجوم نہیں، ما باشعور انسانی وتی حقاں لوٹیں۔ ما وتی رائٹساں لوٹیں۔ و ہما دلال بزاناں، ہما کہ چو تازی کچک ءِ وڑا وتی واجہانی پشت ءَ۔ مردے شو شکارا، مردے شو شکارا۔ نشانہ بت آسکی سرا، آسکی جت، آسکا نہ لگے، آسک تچگا لگے، ایشی تازی کچکے گونا آسکے پشتئی دات۔ تچگ پہ تچگ، آسکا کچکا نہ رسینت، بلے آسکا را زائی دا، گوشی حرام خور تو بوشت، من تئی گٹا گراں، وتی واجہ پادے چیرا دیاں۔ آسکا بچکندت گوشت، ہمے واسطہ تو منا گپت نہ کنے۔ من وتی زند ءِ واسطہ جنگ ءَ آں، تو پہ دلالی ءَ وتی واجہ ءَ جنگ ءَ۔ او ما گوشاں، واکداراں، ہر ڈیتھ اسکواڈ ءَ دو نمبر میر شما داشتا ہے، شام بوشتے گوادر ءَ یلہ دیتا۔ گوادر ءَ نہ، بلوچستان ءَ یلہ دے۔ ہچ کسی بدمعاشی نہ برداشت نہ بیت گوادر ءِ عوام ءَ۔ زر منیگیں۔ اے ہزاراں سال منیگیں۔ تئی اڑے ملک ءِ عمر ءَ چہ منی پت ءِ عمر مستریں۔ تو کائے گوشے منیگا؟ منی پت ءِ عمر تئی ملک ءِ عمر ءَ چہ مستریں۔ اے ہزاراں سال منی وطن ایں۔ اے زر مئے برات ایں۔ تو اتکگے کہ مرچی کہ یہ ساگا ہے، تئی چاہیے وہ پچا، تئی گی چیا؟ اور پدا مردم آرا واجہ کجا چے اتکا؟ انچو کہ واجہ گوشی کجا چے آئے گے، کجا چے رہو گے؟ واجہ تو کئے منا جست ہے؟ ما یک رندے گوشتا، گڑا شناختا کوئی لوٹی ملکا، ما ای پیر ایں، اے ورنا بھی مزن ایں، نی تنشے بزیرے وتی سرا لونڈ بکری کہ بزاں ما ملک مردمی۔ ملک مردمی ہمشی لازم سر تی لونڈ بی بی، تاکہ تی سر لونڈ نہ بی تو نہ بے، او بلوچ سر لونڈ نہ بی، نی تی سرا کسے تچ کن را، تئی سرا تچ کن۔ نی بلوچ یک جاگہ ایں، بلوچ متحد ایں۔ ما واجہ مخلوقا گوشاں بیائے وتی یکجہتیا گور بیتاں۔ آ مردمانی نیما مچارے کہ ہراں دوشگایاں، یکے ہرے دوشی مردم آئی رود چیرا نداں ہرے دوشوکا۔ آ کہ ہر دوشگایاں آئی رود چیر مدیتاں۔ رودا بیائے یک جاگہ ببے، متحد ببیتاں۔ و شمے اتحاد توکا طاقت ہستے مرداں۔ طاقت اتحاد توکیں، ما مدام گوشتا اتحاد۔ و گپتا داشتا گوادر سی پیک کے ماتھے کا جھومر ہے۔ گوادر سی پیک کے ماتھے کا جھومر نہیں ہے، گوادر سی پیک کے ماتھے پر ایک کلنک ہے۔ سی پیک کا ماتھے کا جھومر لاہور ہے، جہاں اربوں روپے خرچ ہو رہے ہیں سی پیک کے، اربوں ڈالرز۔ سی پیک کے ماتھے کا جھومر پنجاب ہے، بلوچستان نہیں ہے، گوادر نہیں ہے، جہاں کے لوگ پیاسے ہیں۔ سی پیک، یہ عجیب سی پیک، قلندر سی پیک کا کشا کو شما رہو۔ مارا جو ہما روچ بلوچے بہتر تھا کہ سوروے نانے و دوگے وارتگی تھی، بلے عزت سرا وتی سرزمین سرا ترگایا۔ ہما روچ، ہما روچ پہ ما بہتر اتاں کہ تنیگے و نیچرے ما وارتگا و وتی عزت سرا وتی تیابا کستے شتگے تھے۔ گپتا داشتا شپا نکیکیا کڑاست، نکیکے کڑاسگا لگے، کڑاس، کڑاس، میتگے مردم پادت کا مرے روبائی سرے کپتا تو لگے، شتاں ہیکی داتگی، ہیکی داتگی۔ سی پیک، سی پیک۔ اڑے داؤد گوشی، من کرکٹ ءِ کسے اسٹیڈیم ءَ اڈ کتا، ابھی کول جتگی، گوادر نوجوان لیب کت نہ کناں۔ اے سی پیک دا دھمکی مارا داتا۔ ہما ککڑے ہیکی نہ کڑاس کڑاس ہمے داتگی۔ او من یک رندے پدا گوشاں، اے جہد کہ بیگیں، اے تیاب ءَ چہ دزاں چہ رکینگ ءِ واسطہ، اے بارڈر ءَ چہ دزاں رکینگ ءِ واسطہ، اے کسی سیکورٹی گارڈ نہ اَنت۔ اے وتی قسم ءِ دزاں آرتگ اَنت۔ یک رندے ما شما پیسرا گو، آؤ بلوچ ءِ سرا شیراں، تپنگاں وتی گنداں، تیراں وتی گنداں، بلوچ ءِ کستیں بزگی ءَ گنداں، بلے بنگلہ دیش ءَ اودا کہ بہادری ءِ ضرورت ءَ، اودا شہ 90,000 تریں پتلون یل دات کن۔ او بنگالی بھی بختاور انچیں ظالم انگا پتلون ہمودا میوزیم ءَ درتکگ انت رے، شما بلے گرد کنت۔ ہمیشاں کہ پتلون تر کتگا، ہمے پدا آت پٹوا کنوینٹ کتا کوسٹ گارڈ تا۔ ہمے کوسٹ گارڈ کتنتی کہ بلوچا برے پلے۔ ادا اتکم چی واجہ مارا دیرے بھٹوا گوشتہ تو مارا آرتا، بلے ما دیرے ہمے تفنگ پسٹل مارا چلائینگا، اودا بنگلہ دیشا نزاتگے۔ چی بدے، چی بزیرے گڑا روئے بزگے بلوچ سرا بدارتے۔ بلے چنچو روچا تو اے کارا کنے؟ مرچی آ دنیا گوستا، آ وقت گوستگاں کہ امریکنزاں ریڈ انڈین کشتا و ختم کتگاں۔ آ زمانگ منی واجہ دگرے بیتا۔ اے امریکہ ریڈ انڈین ای ملک بیتا۔ اے امریکن ای نہ بیتا، اے یورپین دز بیتگاں، اودا شتگاں۔ آ دگہ زمانگے بیتا، مرچی میڈیا ءِ دوریں، مرچی تو ہرچ حرکتے کنے دنیا ءَ معلوم بی۔ پمے خاطرا ہما چیزا کسے بلوچا پارگیں کہ بلوچ زندہ تباہ بکا۔ منشیات، کرش، کرسٹل، اے درو فری ہیں، ٹن ءِ ٹن پیداک انت، ایشاں بے یا نہ گندا، بلوچا روگنے کو گندتی، تیلے کو گندتی۔ پچے کاروبار ءَ وت گونا، اے بدمعاشی ءَ وت گونا۔ او نی اے مرچیگیں کہ احتجاج آودا شتا، جی ٹی آ کسے جلوس شتا، اے آیانا گوشگ بیتا کہ مرچیگا چہ بعد شمے چمسور و شمے نہر، شمے بیہار ایں توکا بلوچ نی نئے، بلوچ نی یک جاگہ ایں، بلوچ نی متحد ایں، بلوچ یک جاگہ ایں، بلوچ متحد ایں۔ گیشتر من گپ نہ جناں، پچا مئے واجہ مولانا ہدایت الرحمان کہ گوشو بار گپ جن۔ او، بلے یک گپے ما گوشاں، اے حاکماں کہ سنگ ریزن دیر بنے چاہاں، گڑا کینک چہ مردانی دلا کرزن۔ سنگ ریزن دیر بنے چاہاں، گڑا کینک چہ مردانی دلا کرزن۔ و نہ سنگ ریزن، نہ کینک کرزن، نہ سنگ ریزن، نہ کینک کرزن۔